السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم إخواني أخواتي في قناتكم تعلم اللغة الفرنسية للمبتدئين. بداية كنشكر الإخوان المشتركين معي في القناة على الدعم ديالهم المتواصل، جزاكم الله عني كل خير. وكذلك كنرحب بالإخوان الجدد على القناة. إذا كنت أول مرة كتشاهد في القناة فالمرجو أنك تشترك في القناة وكذلك تفعل زر الجرس وما تنساش إعجاب، وشكرا لكم. اليوم إن شاء الله غادي نطرقوا لواحد الدرس مهم ومهم جدا، لأنه كيشكل إشكالية كبيرة بالنسبه لا للمبتدئين ولا ليزانترميديار. كيشكل مشكل كبير. هذا المشكل متعلق بلا لتر اش. لا لتر اش في اللغه الفرنسيه لا لتر اش سي اون لتر مويت، ما كتقراش نهائيا ما كتقراش. خصنا نتفقوا على هذه النقطه بعدا. اش سي اون لتر مويت. ان اكزامبل، on va prendre ce mot qui commence par H. Alors ici H c'est une lettre muette, يعني ما كتقراش. يعني شنو كندير؟ كنقرا دائما la lettre qui suit. C'est clair? Alors je dis hôpital, je dis pas hôpital. hôpital. C'est clair? مثال ثاني ساعة heure, je dis pas heure, heure. C'est clair? نتمنى ان هذه النقطة راح نتفقنا عليها. H c'est une lettre muette, jamais on prononce dans les mots. Alors هاد H فيها جوج. On doit distinguer entre les deux. H كاينة ce qu'on appelle H muet et ce qu'on appelle H aspiré. غادي نعطيكم الفرق بيناتهم إخواني وأخواتي. H muet ou H aspiré. La différence entre H muet et H aspiré au niveau على المستوى ديال لي ليزيون et la liaison. الفرق بيناتهم كيكون على مستوى لي ليزيون et la liaison. C'est clair? لي ليزيون et la liaison. غادي نشرح لكم وحده وحده غتخرجوا ان شاء الله فاهمين. غير ليسونسيال انكم خصكم تبقاو حتى لاخر الفيديو باش ما يبقاش عندكم اشكاليه في H muet et H aspiré. Que veut dire les lésions? Alors, les lésions هي واحد القاعدة في اللغة الفرنسية. غنعطيكم مثال باش تفهموا مزيان. ناخذ مثال école. école donc on dit la école. في الأصل كتكتب la école puisque école c'est un nom féminin singulier. Les lésions c'est quoi? Les lésions كتقول لك غيكون un mot qui se termine par voyelle et l'autre mot commence par voyelle. Qu'est-ce que je fais? Je supprime la première voyelle et je mets apostrophe. هذه les lésions. C'est clair? Et je lis l'école, l'école. C'est bon? C'est clair? Un autre exemple. Le enfant. Le enfant. في الأصل كتكتب هكا. غنطبقوا عليها نفس القاعده اللي الفوق. هنايا لارتيكل ديفيني كيتسالى ب او. هنايا لو نو كيبدا بفويال دونك جو سوبريم لا فويال او et je mets apostrophe et je lis l'enfant. هذه هي لي ليزيون. سي كلير؟ هذه هي لي ليزيون. بالنسبه لا ليزون je vais écrire ici la liaison. alors la liaison كتطبق كذلك في les noms qui commencent par des voyelles. C'est bon? ناخذ un exemple. ardoise. une ardoise. C'est bon? l'ardoise هي l'ardoise اللوحة. alors هنايا puisque هاد le mot commence par une voyelle وهنايا عندنا les qui termine par s كنديرو la liaison. كنقراو لي ardoises, les ardoises. C'est clair? Les ardoises, les animaux, ces enfants, ainsi de suite. هذه هي la liaison. C'est bon? هذه هي la liaison. يعني كنقراوها بحال كلمة واحدة. كنربطوا لي زارتيكل مع لي نون. دونك دابا تعرفنا على لي ليزيون وعلى لا ليزون. شنو العلاقه ديالو باش ميي و اش اسبيري؟ الوغ اللي خصكم تعرفوا بان اش ميي
اش ميو كتنطبق عليها القاعده د ليليزيون اي لا ليزون. سي كلير؟ كتنطبق عليها قاعده د ليليزيون اي لا ليزون. اش اسبيري ما كتنطبقش عليها لا ريغل د ليليزيون اي دو لا ليزون، ما كتنطبقش عليها نهائيا. ان اكزامبل بور بيان كومبروندر، ناخذ على سبيل المثال واحد لو مو qui contient H muet ou un mot qui contient H aspiré. ناخذ على سبيل المثال H muet. Par exemple, hôpital. C'est clair? Hôpital. ناخذ un autre mot. Par exemple, heure. ناخذ H aspiré كاين على سبيل المثال hauteur. الارتفاع. hôpital هو المستشفى، heure هي الساعة، hauteur هي الارتفاع. كذلك ناخذ haricot. haricot هو الفاصوليا، haricot vert، on dit haricot vert. دونك هنايا بغينا نديرو لهم لي ديتيرمينون، هنايا لو hôpital سي ان نون ماسكولين سانغولير، l'heure la heure، هنايا لا hauteur، هنايا لا لو haricot. شنو قلنا بان اش ميو كتنطبق عليها شنو؟ كتنطبق عليها لي ليزيون ولا ليزون. نبداو بلي ليزيون بعدا. هاد اش سي اون اش ميوت، دونك كتنطبق عليها لي ليزيون، دونك je dis l'hôpital, les lésions. Heure aussi c'est une H muette, l'heure. C'est clair? هنايا اش اسبيري ما كتنطبقش عليها لي ليزيون، صافي ما كندير حتى شي حاجه هنا، كنخلي هكا لا اوتور لو هاريكو. سي بون؟ يعني دو فاسون سامبل فاش كتكون اش ميو شنو كنعتبرها؟ كنعتبرها ما كايناش كاع اش، ما كايناش، كناخذ ديما الفوايل وكندير لي ليزيون، كنعتبرها ما كايناش وكندير لي ليزيون. هنايا في اش اسبيري كنعتبر اش كتشكل واحد الحائط بين هاد لارتيكل وبين فوايل، كنقول لا اوتور لو هاريكو. جو دي با ال apostrophe اوتور، نو، لا اوتور اي لو هاريكو. بالنسبه لا ليزون لا ميم شوز، هنايا غادي نديرو لو بلوريال ديالهم، غادي نديرو لي المستشفيات، هنايا البلوريال هي لي ساعات، هنايا غنديرو لي اي لي، هادي بالنسبه لا ليزون. الوغ هنايا قلنا اش ميو كتنطبق عليها لا ليزون، يعني جو في لي لي زوبيتو، هنايا لي زور لا ليزون. هنايا قلنا ما كتنطبقش عليها لا ليزون، دونك في اش اسبيري je dis les haricots, les hauteurs, je dis pas les auteurs, c'est faux. Les hauteurs, les haricots. J'espère que c'est clair à Qaïda, mais c'est vraiment la différence entre le H muet et le H aspiré. Je répète, le H muet, quand on tape les lisions, ou quand on tape la liaison. H aspiré, mais quand on tape la liaison, les lisions, ni لا ليزي. نعاود بالنسبه اش ميو كنعتبروها ما كايناش نهائيا، دونك كنلقاو غير او، دونك جو في لي ليزيون، جو في لا ليزون. بالنسبه لاش اسبيري كنعتبروها كاينه واخا ما كتنطقش، كاينه يعني كتشكل حاجز بين هاد لو مو و ا، دونك ما كنديروش لي ليزيون وما كنديروش لا ليزون. J'espère que vous avez bien compris. غادي تقولوا لي كيفاش نقدروا نعرفوا لو مو اسكي لي اش ميوي او بيان اش اسبيري. ما كايناش ان ريغل، ما يمكنلكش تعرف، هذا هو الاشكاليه، ما يمكنلكش تعرف اش ميوي و اش اسبيري، غير ليسونسيال خصك تعرف هاد لي ريغل، وخصكم انكم تبحثوا في لي ديكسيونير غادي توجدوا. حاولوا انكم تحفظوا لي مو لي بلوز يوتيليزي. انا غندير لكم دابا ان بتي طابلو دي مو لي بلوز يوتيليزي اون لونغ فرونسيز
اللي فيهم لو اش ميي اي لو اش اسبيري بور فوز ايدي. وان شاء الله في الكوميونيتي في المنتدى غادي ندير لكم اكثر ديال لي مو كي كومونس باغ اش لي ميي اي اوسي لي زاسبيري، وحاولوا انكم تطبقوا عليهم القواعد اللي شفنا دابا. سي بون. الوغ خليكم معايا الله يرضي عليكم حتى ندير لكم لو بتي طابلو ريكابيلاتيف. الوغ هنايا كيما كتشوفوا اخواني اخواتي ان بتي طابلو فيه لي مو كي كونتيان اش ميي اي اش اسبيري، وغادي نطبقوا عليه القاعده اللي شفنا باش تثبت القاعده في الراس. دونك قلنا اش ميي كتنطبق عليه شنو؟ لي ليزيون كتنطبق عليه لي ليزيون وكذلك لا ليزون. دونك اش ميي دونك l'homme. Je dis l'homme. Il a donné au pluriel les hommes, la liaison. Hirondelle, alors l'hirondelle. Le pluriel, les hirondelles. Hôpital, mustashfa, l'hôpital. Le pluriel, les hôpitaux, la liaison. Heure, sa'a, l'heure. Le pluriel, les heures. L'histoire, qissa, أو التاريخ كذلك تسمى التاريخ. alors je dis l'histoire ou bien les histoires. c'est clair. donc اش مية كتنطبق عليها لي ليزيون اي لا ليزون. بالنسبه لاش اسبيري كنا ما كتنطبق عليها لا ليزيون لا لي ليزيون لا ليزون. donc haricot je dis le haricot. héros هو البطل alors on dit le héros. hauteur l'irtifاع la hauteur كالحافظ يعني على ما كنديرش ابوستروف. اونت الخجل لا اونت الخجل. اش هو الفأس. سي بون. لا اش سي بون. لو اماك هو داك الارجوحه لو اماك. alors je garde le parce que h est aspiré. le hasard هو الحظ ولا لو hasard oui الحظ. سي بون. alors هادو لي مو كي كومونس باغ H aspiré, c'est clair? H aspiré, alors je fais pas la ما كنديروش داك لي ليزيون ما كنديروهاش. وكذلك لو ازار هو الصدفه ولا الحظ كتجي في معنى الصدفه ولا الحظ. وكذلك في لو بلوريال. alors au pluriel je dis les haricots, je fais pas la liaison. les haricots. les héros, je dis pas les héros, c'est faux. les héros. la hauteur je dis les hauteurs. la honte je dis les hontes. La hache, je dis les haches. Le hamac, je dis les hamacs. Le hasard, je dis les hasards. J'espère que vous avez bien compris la leçon, إخواني أخواتي. Inch'Allah, دابا سيرت لكم في المنتدى une liste plus complète pour connaître les mots qui commencent par H muet et qui commencent par H aspiré. كنشكركم جزيل الشكر إخواني أخواتي. ما تنساوش أنكم تدعموا القناة بالاشتراك فيها وكذلك تفعيل زر الجرس وكذلك إعجاب. وشكرا جزيلا لكم وإلى درس آخر إن شاء الله. أستودعكم الله والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.